السلام علیکم۔ منی برات و گواراں، من تمپ ءِ ملک آباد ءِ نندوکاں۔ منی مرچی مزنیں مجبوری، من کیمرہ ءِ دیما اتکگاں۔ منی مجبوری اشی، منی چک ایں آنگل ایں۔ منی چک آنگل بیمار ایں پتری ءِ۔ من کہ تربت ءَ برتا ڈاکٹر ءَ، ڈاکٹر ءَ منا گوشتا ٹی بی کتا، گوشت کہ پتری نی، بارے کراچی ءَ، من تا منا کراچی ءَ گنجائش نہ کن۔ پیشاپ بند ایں، دگہ ٹیم ءَ شر ایں، پیشاپ گی انچو بی، اچیگی نہ بی، انچو ہلاس بی، توسی ہچ بود نہ کن۔ گونڈو ءِ بیماری ءِ علاج ءَ بکن ئے گوں، منی کوشش ءَ چہ ڈن ایں۔ گونڈو سک ناتاہیر ایں۔ شپ بی، شپا گنترے منا بڈا ایں، کٹا ایں، سجے شپا، شپ چہ روچ بہ بی۔ اے گونڈو سجے شپا ہمے وڑ ایں۔ ادا تئی مسئلہ چی ایں؟ تو مرچی میڈیا دیما ظاہر بوگا ئے۔ مسئلہ ہمش ایں، چک بیمار ایں۔ چکا تئی چون ایں؟ چی مسئلہ چکا تئی؟ پتری ایں۔ اچھا، پتری ڈاکٹر شتگ تو؟ ہاں، تربت ءَ برتا۔ اچھا، تربت ءِ ڈاکٹر چی گوشتا ترا؟ گوشتی کراچی ءَ برے۔ ایشی نام براتا آنگلیں، 3 سالی گونڈوی۔ ایشی بیماری مسئلہ پتری ءِ گیں۔ ایشی پتری گی ڈائریکٹ شہ پیشاپ کا بند۔ پیشاپ کا بند، یہ نو سرسری جاں کپی تسی بے وس بی بلداں۔ نو ایشی ماتا دست شار داتا قوما وتی براتاں۔ نی شمارا ہر چیزے گنجائش کاں گوارے مدد بکنے۔ آنگلا چشیں براتے نیم سربراہے نیست کہ ای وت علاج بکن۔ آنگل پت یک نشئی، آ وت نشہ کن، گیشی وتی نشان ایں۔ اور آنگل وت و چشیں براتے ہوں آنگل نیست، آنگل جند وت کسانی و مات و غریبی مردماں۔ نو شما کوشش کنے گونڈو علاج بکنے۔ دگہ کس مئے کمکا نکن۔ من دست ٹال کتا بلوچ راجا، نو شما وے منی چکے علاجا بکنے۔ کسے کہ گوارے مدد و کمک لوٹی، اسکرین سر داتگیں نمبر رابطہ بکن۔ نان گواہی نہ کنت، ترون روک انت، چہ شدا مردمے جبین روک انت۔ آس دنت بلبلانی بالادا، چیزکے روچ بیت سمین روک انت۔ آنگل سک لاچار و بے وس انت۔ کسے ہست کہ آنگل ءِ مدد ءُ کمک ءَ بکن؟ کسے ہست کہ اے زہگ ءِ اے تڑپگ ءَ بماریت، آئی ءِ علاج ءَ بکنت؟ مروچی آنگل ءِ مات ءَ بلوچ راج توار پر کتگ۔ باید انت بلوچ راج الم آنگل ءِ مدد ءَ بکنت ءُ آئی ءِ علاج ءِ واستہ کمک بکنت ءُ آئی ءِ علاج ءَ بکنت، تانکہ آنگل چرے بیماری ءَ برکیت ءُ یک شریں زندے بگوازینیت۔ مئے دزبندی گوں بلوچ ءِ ہما ادارہاں کہ وتی نیزگار ءُ گریبش دست گپتگ انت، بایدیں آنگل ءَ ہمے دابا دست بگرن گوں ءُ آنگل ءِ علاج ءَ بکنن، تانکہ آنگل یک وشیں زندے بگوازینیت، چرے درد ءُ دوراں برکیت۔